رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ محمد مصطفیٰ بہار اندر بہار آئی۔ ایویں ہے یا کائنا؟ سرکار دنیا تے آئن، بہار آ ڳئی ہے۔ محمد مصطفیٰ بہار اندر بہار آئی، زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں۔ ذوق نال، ذوق نال آکھو سبحان اللہ۔ جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی روشنی قدموں پہ ہونے کو نثار آئی۔ محمد مصطفیٰ بہار اندر بہار آئی۔ جے ذوق ہووے تاں اچا ٻولو کہ سبحان اللہ۔ یا اللہ، ذرا سبحان اللہ اچا کیوں کو اڄ رات اپݨے یار محمد دا دیدار نصیب فرما جا۔ بڑی مایوس تھی مائی حلیمہ جب گئی مکے، بڑی مایوس تھی مائی حلیمہ جب گئی مکے۔ توجہ، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی۔ آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی۔ محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی۔ بچو، اے سارے نہیں۔ ہک واری ٹھر تے آکھو سبحان اللہ۔ سینے تے زور لا تے آکھو سبحان اللہ۔ حضرات محترم، تہاݙے سامݨے میں حدیث پاک پڑھی ہے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمائے، فرمایا، وانما انا قاسم واللہ یعطی۔ فرمایا، اللہ رب العزت میں محمد کوں عطا کریندے، میں محمد اڳوں تے تقسیم فرما چھوڑیندے۔ سبحان اللہ۔ صحابہ کرام کوں جیڑھے ویلے کوئی مشکل پیش آوے ہا، تاں صحابہ کرام کہیں ٻئے در تے کائنا ویندے ہن، رسول اللہ دے در تے آندے ہن، کیونکہ انہیں کوں پتہ ہا، بخدا خدا کا یہی ہے در، نہیں کوئی اور مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں سے نہیں تو وہاں بھی نہیں۔ صحابہ کوں کوئی مشکل جو پیش آوے ہا، حضور دے در تے آندے ہن، میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال انہیں دی مشکل حل فرما چھوڑیندے۔ ہک صحابی رسول نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر پہنچن، آ کے عرض کرن، یا رسول اللہ، میں ٹردا ویندا ہم، میݙا پیر ہک نانگ دے اُتے آ ڳئے، نانگ دی زہر میݙے جسم دے اندر جو پھیلی ہے، میݙے اکھیں دی روشنی چلی ڳئی۔ توجہ ہے سارے؟ میݙے اکھیں دی روشنی چلی ڳئی ہے۔ منت لو، مہربانی فرماؤ، میں تہاݙے در تے آیا۔ سرکار نے فرمایا، اچھا میݙا غلام، پریشان نہ تھی۔ سرکار نے اپݨے منہ دے وچوں ایویں لعاب کڈھ تے ایویں اکھ دے اُتے جو لائے، میݙے کریم رب نے اکھ دی روشنی عطا فرمائی۔ اسی طرح حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہن۔ جنگ تھیندی پئی ہے تے آپ کوں تیر جو لڳے نا، اکھ نکل تے ٻاہروں آ پئی ہے۔ ٻولو تاں صحیح آ۔ اکھ نکل تے جیڑھے ویلے ٻاہروں آ پئی ہے، جلدی جلدی ایویں اکھ دا آنا چا تے ہتھیلی دے اُتے چا رکھے نے تے میݙے مدنی محمد لجپال دی بارگاہ دے اندر پہنچن۔ سرکار مدنی لجپال حضور دی بارگاہ دے اندر جیڑھے ویلے پہنچن، آہدن، میݙا مٹھا مدنیا، رب نے تہاکوں ایجھا سوہݨا بݨائے، ایجھا حسین و جمیل بݨائے۔ آہدے، لکھ ہوون حسن دے شہزادے، سئیں نال نی ریساں کر سڳدے، جیندا چن اسمانی کھیݙݨا ہووے، کئی ٻال نی ریساں کر سڳدے۔ جیندی زلف وچ پیچ ہووے، کئی وال نی ریساں کر سڳدے۔ واہ آزاد بخت حلیمہ دا، بھائیوال نی ریساں کر سڳدے۔ آہدے، میݙا مٹھا مدنیا، میں تہاݙے در تے آیاں۔ سرکار نے فرمایا، چاہندا کیا ہیں؟ جنگ لڑدا ودا ہم، میکوں تیر لڳے، اے اکھ نکل تے ٻاہروں آ پئی ہے۔ سرکار نے فرمایا، ول پریشان کیوں پیا تھیندیں؟ مدنی لجپال نے ایویں اکھ چا کے اپݨے مقام دے اُتے جو رکھی ہے، وت اپݨا لعاب پاک جو لئے، میݙے کریم رب نے نبی پاک دے صحابی کوں شفا عطا فرما چھوڑی ہے۔ حضور دا ذکر سݨ کے ہاتھ اندر کے بلند کر دے، سبحان اللہ۔ معلوم تھیا صحابہ کوں ضرورت جو شمع۔ کوئی ݙکھ جو پیش آوے ہا، کہیں اور در تے نہ ویندے ہن، محمد دے دروازے تے ویندے ہن۔ ہاں۔ کیا ہے؟ مگر کیمرہ زوم کر رہا۔ آپ جنگ لڑدے ودے ہن۔ حضرت قتادہ دی جیڑھے ویلے اکھ نکلی، حضور نے اکھ مقام تے لئی ہے۔ ہاں، وہ اتنے نا، تھوڑا، تھوڑا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اکھ نکلی کیڑھی؟ توجہ ہے۔ اتنا سکھ عطا فرمایا۔ ادھر، ادھر پھیر۔ معاذ پاک آپ جنگ لڑدے ودن۔ تے بخاری شریف دے حدیث پاک موجود ہے، ہک کافر نے آپ کوں ماری تلوار تے بازو کٹ کے پرے ونڄ پئے۔ ٻولو تاں سہی یار۔ تے صحابی حضرت معاذ پاک خراب کیتی کھڑے۔ کیا؟ بازو چا کے سرکار دی بارگاہ دے اندر پہنچن۔ میݙا کریم، رب نے تیکوں ٻہوں مقام عطا کیتے، رب نے تیکوں ٻہوں عطا کیتے۔ آہدے، ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ایندی زلف دے ول دا مُل کائے نہیں۔ کائنات دے سجدے ضرب کرو، ایندے ہک ہک عمل دا مُل کائے نہیں۔ ہر گزرے دور دی قیمت ہے، ایندے گزرے پل دا مُل کائے نہیں۔ کونین دی ظفر کل دولت، نعلین دے تل دا مُل کائے نہیں۔ رب نے او تیکوں مقام عطا کیتے، رتبہ عطا کیتے، میݙا بازو کٹیج پئے۔ منت لاؤ، ٻیا کہیں طبیب دے در تے نہیں ڳیا۔ کائنات دے سب توں وݙے طبیب دے در تے آیا۔ سرکار نے مقام دے اُتے جو رکھے، ول لعاب پاک لئے، لعاب لاوݨ دی دیر ہے۔ شنا۔ نبی پاک دے باسط کوں آرام کر ݙے۔ کیا کہا؟ باسط کوں جو کے ٻیٹھے۔ اور اشرف نال، اشرف نال۔ پاک دے صحابی ہن، حضرت ربیعہ پاک حضور دی بارگاہ دے اندر پہنچے۔ آ کے عرض کردے، یا رسول اللہ، اے ݙسو قیامت کݙݨ ہوسی؟ حضور نے فرمایا، اے میرا غلام، توں قیامت دے بارے تاں پچھدا پئیں، اے ݙسا تیں قیامت دی تیاری کیا کیتی ہے؟ ٻولو تاں سہی یار۔ تیاری کیا کیتی؟ آہدے سوہݨا، نہ اتنا نماز ہے، نہ نماز تے ماݨ ہے، نہ حج، نہ حج تے ماݨ ہے۔ ہاں، میݙا مدنیا، اللہ اللہ نال وی محبت کریندا تے اللہ دے رسول نال وی محبت کریندا۔ سرکار نے فرمایا، میرا غلام آ، جے توں میں محمد نال پیار کریندیں تے رب دے نال پیار کریندیں، ول توں پریشان نہ تھی، قیامت والی ݙیہاڑ میں محمد دے نال ہوساں۔ اللہ تبارک و تعالیٰ حضور دی سچی پکی محبت نصیب فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ ختم the time ٹھیک۔